السلام عليكم داتي میں بس اٹھ پدائی لائبریری ہے لائبریری ہے دا ڈیلی معمول دا نگر ویلا گیم پک تو کنے دوارا مزدہ بفق تو بس اٹھے نو دا موسیس سٹوڈنٹس کرے نا طالب علم دافت ہے داویت دافت مالا ویلا گ مطانی کنا اندازہ دنیا تے دافتی خانتر اٹھ تو دا تولو کو خواننگ اٹھی ہو کلم ہم دوٹی یہ تا تو نندہ سا دافتی فوکس کے نا کہ بھائی دا انا انتہ کرے نا اسکول خواننگ اٹھی ہو اور دافتے سوال جواب کہنا ہمار چیدہ کندوم کانا دافتے ویلاک کہنا دا دینا دا تولو کو دافتہ کتاب آکھ دافتہ مونٹی ہو اور سلام علیکم دا میں کیا فیس چاہاں اچھا آنے والے تک ویلتا کہ ارا اسکول خواننگ اٹھی ہو یہ دینشان خواننگ اٹھ دینشان پبلک آئی اسکول نوشکے دینشان ارا دی اسکول دا منڈی نماز چنے منڈی نماز چنے اچھا اسکول سوے کھا سا جی ان سو میں نو بجا گئے نو بجا گئے کھا سا گوڑا آخر سے واپس پرے سا دو ہے واپس پرے ہو دو ان پھت دوارا پھلا نا روٹین روٹین ڈیلی روٹین ہے ڈیلی روٹین سوے بش مرے ہو بس نماز وضو کی ہو دوار نماز خوانے ہو اوڑا پھت دوار ناشتہ کی ہو اسکول کے تیار کی ہوتے نے دوار اسکول نو بجا کھا ہو دوار پیرڈ ڈک مرے رہا دو بجا برے واپس چھٹی کرے دوار مچے تیاری تینے کی ہو انت کتاب اتنا دور سے وجہ 3:20 مسک سینٹر رکھا ہوا سینٹر ہم بس شائننگ سٹار رکھا ہوا جی ہاں 4:20 سے ایک دم برے و دورے اسکول تے نہ خوانیں گے کیوا یہ تھی کرے دورا لائبریری نے خیال ہم نے بس لائبریری لائبریری نے خیال کنے دم بس پیپر رو پیپر نہ وجان تیاری خلاص کے دا خوانیں گے جگہ سے اولی بار نے دے پارے کی لائبریری ہے لائبریری اولی بار کن دانی لوں پرے بلا اچھا دانی لو پارے لائبریری دا بولا لائبریری دو نے دون ماول تا جوان اخا بجا چھٹی کیسے شام نو راگے اورا گئے شام نازن تے مین چھ او دیت مے کے اچھا ڈیلی روٹین کنا ڈیلی روٹین دا دے کی سوب نہ بش مسوٹ نماز ام پد اسکول نے تیاری اسکول نے تیاری مس او کم پد اسکول ہے اسکول ہے ولا پیریڈ اک مسور اسکول ان چھٹی مس اسکول ان چھٹی مس بارے نہ سیدھا اورا گئے اورا گئے بس ان او کام پاد کیارے داسا پیپر اک شروع نہ پیپر خود کو ایم تو سینٹر رہنا نہ لیکن داسا پیپر اک نہ خود کو انا وجہ بارے ان لائبریری جوائن کرین ان دس فلال منا وقت نہ خاطرن پیپر تم پاد انشاءاللہ واپس ہم انو ارادہ رے پیپر ہم پاد تیاری نہ خاطرن لائبریری جوائن کروئی خواننگ نہ خاطرن لائبریری ہے کہ کنا علم کنے پارے کنا علم انا کا انا خوانا سس نا لائبریری جوائن کرے اس پر اس لائبریری ماحول جوانے اوران خواننگ لائبریری خواننگ جوانے اچھا السلام علیکم وعلیکم السلام یہ کہ نماز کے وا نماز ہم پڑھ ڈیلی روٹین کا داد ہے ڈیلی روٹین پر دوارا ناشتہ ہے ناشتہ ہم پر اسکول اس پیریڈ اک میں پیریڈ پر 2 بجے چھٹی مار 2 بجے ہم پر عراق کو نماز منیں دار واپسی سینٹر ہے 4 بجے چھٹی کی نا سینٹرن سینٹرن پر کرے بس نہ نہ تینا خواننگ کی نا خواننگ پد نہ مچ گوازی کے نہ گوازی پد دوارا نماز نماز پد دوارا خواننگ کننگ پد دوارا سسٹم ہے صحیح صحیح بات زبردست بھائی باز جوان زبردست